مسكولهم يكون محرت أباب تمارين بهال اللهم يكون كابتي زحلفات تغطى تمرتي بزعبة مسهرة أو تمرتي كريستنا كنقصلينا أبتي زحلفة بزعبة أقداس النت بزعبة طقمي كلام الآخرين لنا بزعبة قال حكتات مصحف قدوس بزعبة مصحف قدوس مرينا لنا كون بزعبة تحسها مصحف قدوس كما يأكما متنا مصحف قدوس بحاتيرو كريفتينا اللون يكون كابو مصال ناس أنا ميلا كم يجي ما كنت صنع كابز قبعنا كلام ناخذ حكزو قال ممريتات نتبسات كنهب كباكم فتني كذا تلو فرع عملاق قدمكم دالي كأني نامتي تمرتي مخادنا حد صار صلاة كنصلي እግዚአብሔር አምላክና ነመስግናለና ስለዚህ ዛሃብ ካና መደብ ስለዚህ ዛሃብ ካና ዕድል ኩሉ ክብርን ቅዱስን ካይሆን እነዚህ መገዲ እነዚህ ትምህርቲ ኣብ ዝተፈለለየ ቦታ ክመሓላለፍ ቃልካ ክስበኽ እዚ ዕድል ካባኻ ስለዝኾነ እንዳመስገንና እግዚአብሔር አምላክ ልቢ ነዚ ሰምዕ ዘበለ ኩሉ ክትንከፍ ህይወት ሰባት ክትንከፍ ምዕባይ ለውጢ ክኸውን ብኢየሱስ ስም ንጸልይ ስለዚህ ገብረልና ድማ ነመስግን ኩሉ ክብርና አኻ ክኸውን ንጸልይ በቲ ተፈቶ ሓደ ወድኻ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ንጸልይ አሜን ኣብቲ ዝሓለፈ ብዛዕባ ገለ ትሕዝቶ መጽሓፍ ቅዱስ ከመይ ገይሩ ከም ዝተቐመጠ ርኢና ነርና ሎሚ ወሲኽና ንሪኦ ሓሳብ ብዛዕባ ናይ ኣጸናንዓ ሜላ ክኸውን ኣብ ዝተፈላለዩ ናይ ኣጸናንዓ መገድታት ዝተፈላለዩ ሰባት ዝጥቀምሉ መገዲ ኣሎ ሎሚ ግን ከም መምርሒ ዝሕግዙና ገለ ሓሳባት ኢና ወሲኽና ክርኢ ቅድሚኡ ኣብ ምዕራፍ 8 መጽሓፍ ነህምያ ፍሉይ ናይ መጽሓፍ ቅዱስ ወይ ድማ ህዝቢ ኣምላኽና ቃሉ ዝተመልሰሉ ምዕራፍ ከም ዝኾነ ንርኢ ቅድሚኡ ዘን ናይ ምሕዳስ ዘመናት ዝነበረሉ ካብ መጽሓፍ እዝራ ጀሚሩ ንሪኦ ለውጢ ኣዝዩ እናማዕበለ ክኸይድ ከሎ እቲ ዝለዓለ ጠርዚ ኣብዚና ንረኽቦ መጀመርታ እቲ መቕደስ ክስራሕ እግዚአብሔር ሰባት ከም ዘተሳስአ ድሕሪኡ ከተማ ናይ ኢየሩሳሌም ከተማ ቅፅራሕ ክስራሕ እቲ ህዝቢ ናብቲ ንቡር ህይወቱ እናተመልሰ መንፈሳዊ ህይወቱ እናተሓደሰ ክኸይድ ከሎ ንርኢ ምስተወድ እዚ ቅፅሪ ምስራሕ እግዚአብሔር ንጸላእቶም ሰግዝ ኣሎም ሕጂ ድማ እቲ ዝዓበየ ዝኸበረ ነገር ክገብሩ ከለው ንርኢ ንእዝራ እቲ ፀሓፋይ ይብሎ ብመጽሓፍቲ ብፍላይ ድማ ናይ ብሉይ ኪዳን መጽሓፍቲ ምሁር ወይ ድማ ሊቅ ከም ዝነበረ ንዑ ብምጽናዕን ብመምሃርን ትጉህ ከም ዝነበረ ቃል ኣምላኽ ይነግረና ንእዝራ ፀዊዖም ኣብ መድረኽ ከም ዘቐመጥዎ ኣብቲ መድረኽ ነቲ ቃል ከንብብ ከም ዝጀመረ ቃል ኣምላኽ ይነግረና እቲ ህዝቢ ከስተውዕሎ ጽን ኢሉ ይሰምዕ ከም ዝነበረ ይነግረና ንነዊሕ ሰዓታት ካብ ንግሆ ፀሓይ ትወፅእ ክሳብ ቀትሪ ልዕሊ 6-7 ሰዓታት ብዘይ ምቁራፅ ነቲ ቃል ይንገሮም ይሰምዑ ይመሃሩ ነይሮም የብርሃሎም ነይሩ እንታይ ማለት ምዃኑ ናይቲ ቃል ትርጉም እናገለጸ ይነግሮም ነይሩ እቲ ህዝቢ በቲ ቃል ተመሲጡ ደው ኢሉ ንእግዚአብሔር ቃል ኣምላኽ ክሰምዕ ከለው ንርኢ ከምልኹ ከለው ክሰግዱ ከለው እቲ ድምፂ ኣምላኽ ቃል ኣምላኽ ኣብ ማእከሎም ብምህላው ኣዝዩ ልቦም ተተንኪፉ ምላሽ ክህቡ ከለው ንርኢ እቶም ካህናት ምስ እዝራ ኮይኖም ድማ ነቲ ቃል ክገልጹሎም ከለው ክምህሩ ከለው ንርኢ እቲ ህዝቢ በቲ ቃል ስለዝተተንከፈ ክነብዕ ከለው ክሓዝን ከለው ንርኢ ነህምያን እዝራን ድማ መሊሶም ነቲ ህዝቢ ከጸናንዕዎ ኣጆሆም ሕጂ ናብ ገዛኦም ኪዱ ተደፊኦም ናብ ገዛኦም ክምለሱ ከለው ንርኢ ተገዲዱ ዘንበቃቲ መደብ ሎሚ ኣክል ተባሂሉ እቲ ህዝቢ ናብ ገዝኡ ኪዱ ኣጆሆም ሕጂ ናይ ምጽንናዕ ግዜ ሕጂ ናይ መቐዳስና ግዜ ሕጂ ናይ ብኽያት ናይ ነብዓት ግዜ ኣይኮነን ቃል ኣምላኽ ሰሚዕኩም ኣለኹም በዚ ድማ ተሓጒስኩም ናብ ገዛኹም ኪዱ ተባሂሎም ክኸዱ ከለው ንርኢ ኣዝዩ ዝገርም ናይ ቃል ምንቅቃሕ ነይሩ ህይወቶም ዝተሓደሰሉ ግዜ ነይሩ ድምፂ ኣምላኽ ዝሰምዑሉ ግዜ ነይሩ ብፍሉይ መገዲ ናይ እግዚአብሔር ቃል ብርሃን ዝበርሃሎም ግዜ ነይሩ ናብ ቃሉ ክምለስ ከሎ ሰብ ምልኣት ናይ ምሕዳሱ ሽዑ ዝጅምር ከም ቃሉ ክነብር ዝጀመረ በቲ ቃሉ ዝርታዕ ሰብ
تي حساب أملاخ بلبو كردو زجمر سب أملاخ كمحلالفو زدليو من اختي بزي قدوس قال كبر حلو زجمر سب شعيوتي تعويز خونه تعنا زلو عبيت لوطي حقنيا لوطي دغنا مسرت زلو صنع مسرت زلو لوطي زجمر شعيو عبزي كفلي كم زي منفسينا نرئي حجونا بهوتنا كم قال أملاخ زرعت عنا سبات كنكون نتي قال ملسي نهب سبات كنكون أملاخ بقالو يبي زربنا كم زلو ترديونا نتي أملاخ زبلو زلو ملسي كنهب حراي كنبل كنتنكف لبنا كنكفت نتي قال كن أمنو بزعبانا كم زخونا كردانا بزعبا هيوتنا يزرب كم زلو كنستبل يقبانا ازرع نبتي حزبي نزي قال يكم زمصالو نزي حساب كم زمصالو نري قال أملاخ بزعبا ازرع كገልጸና ከሎ ምዕራፍ 7 ቁጥሪ 10 ጀሚሩ ازرع ሕጊ እግዚአብሔር ንምርማርን ንምግባርን ስርዓትን ፍርድን ከኣ ኣብ እስራኤል ክምህርንሲ ልቡ ኣዳለወ ይብለና ሕጊ እግዚአብሔር ንክምርምሮ ከጽንዖ እንታይ ማለቱ ከም ዝኾነ نتي نايتي قال ترجم نايتي قال حسب أتصبحوا كفلت مفلات رايكونا أبيوتو لما كتجبرو زوسنا السب كم زغونا نري نرجع رأسط رايكونا كابتي نسو زتصنعو مصنعتي كابتي نسو بهيوتو زتجبرو هيوت كابو تبكيسو لما حزبو نتي مسؤول كبزل وزبلا كله كفوس كبتصح على ما جيرو تسيو نزي لبو أدالي بلنا نايزي كفلي نايزي تمرتي كفلي حسابنا أزيو قال أملاخ نممرمر أبتي قالو وشتي أتصبقنا كنأتو نتي قال كنفلطو نمفلات رايكونن انتاي مالوتو نمردات رايكونن كابو حليفنا نايتي قال أتقبرتي نتي قال أبيوتنا نفتسم سبات كنكون كابو حليفو كابيوتنا زفاسس لما كالوت بتي نحنا استمهرنا يوت كنسو كبارخون كالوتون ناي متسع مخنيات كنكون ازي بلبنا نحلنا بلبنا نوصلو وساني كون يقباي ازي ناي ازرا وساني لما اب حزبو صلوا كمصخلو نري ناب هاجرو ناب كتمو كملس كلو اب يروساليم مساتو ازرا زمصو صلوا ازي ني اتيزبي ناب قال املاح كمص نتي قال كردو نتي قال ترجم كفلت نتي قال دما كتغبرو كمتي نسو هيوت زتلوت اتيزبو دما بخو منفس كلوت بزي منفس زغلكل اغزابير ساينيو حجون بزماننا املاح نقالو اصبينا كنفلت يدلينا اصبيوم سيوتنا كوهاد داليو نكنتغبرو يدلينا بتي قالون ملالس سبات كنكون دالينا كابو حليفنا دما نكالوت نتيجة استقبلنا نكالوت كافل سوات كنكون ناي مصحف قدوس مصنعتي كوفيلكا تصنعلو غيزي كهلو كالو كابو دما نتي قال ابيوت كتتغبرلو هيوت كهلو كالو سالساي دما نتي قال كالوتون تكافللو هيوت كهلو كالو كوف الى سلازصنع قطراي انا بيني سلازتردا قطراي ترديني مالت ايكونن نكالوت كزاربو كسع زيك الوكو كغلصو كسع زيك الوكو ايتردان مالتيو سزي كمزي ازرا زغبرو زلو هيوتو تلويت نكالوت كلوت نتي زتردو مردا نكالوت كم حلالف كلو بري سزي نابزي هيوت كنمص نقالو اصبيو زردانا سبات كنكون نمرمر نقالو نصن انتاي مالوت كنخوانو كردانا كيزي نوصل سبات كنكون يغبانا دحريو ابيوتنا نتيز فلطنا قال معلتاوي تنكفلنا قال معلتاوي ما ابيوتنا كنسرحون كنبرالو بالتغبار ما تي قالو زبلنا كنبر وسانينا وسنا نغراتنا كنلوط يغبانا ጳውሎስ ንጢሞቴዎስ ክምዕሎ ከሎ ንርእስኻ ተقربሉ መገዲ ክነግረካ ይደልይኮ ንርእስኻ ነቲ ቃል بجبو كم تمال بجبو كم تترجم بجبو تجلس سبكت كون فتون عي أبتيك قال أتحزها صبوا أتحزها في الواقع كم زمت سألك تترجم كم زمت سألك لما تنبر سبكت كون مستيك قال زلك حبرت طبق كون هيوت زلو كون زي جبا كولو كلونري
بسي هيوتك كتقرب كتصعر أبقدمي أملاخ كتقرب أبقدمي توم تنقلقلهم سبات نزي هيوت زي كتقرب الله يقبع إلو كمعلوم كالله نري حدا أقلقالي ندايرها حدا أماني أبيوتو كقبروز قنبوه نقارزيو قال أملاخ بقبو زترقم بقبو كمتي زقباء نتي قال كحز نتي قال كولوز داليو منفس ترديوه كابتي نتي قال حساب أملاخ لو كابز داليو حساب كي وصل أبو يوتو زهن السب نكون زي قال أملاخ زقبروز أو إيتيو كما قلقلتي كم نيقالو أمنتي كم كريستيانات كن قبروز قبعنا بس قال أملاخ حبرات كلوانا مسرت نيوتنا تي قالو كخون نتي قال زلنا تحزل ما بقبو كخون كم ديتنا دس كم زبلنا كنترقمو كيكوناس جيزي وسيدنا بتي زقبا كايدا كنترقم بتي زقبا كايدا أبيوتنا كنا تقبرو يقبعنا أبزي نايلومي تمرتي كلا شعت نتبتات بزعبا ما يتصنع عميلا كنري كنفتننا أتي كأدامي كلونا زقبو حساب كم مصحف قدوس حدا مصحف مريضكا مجمر أزي وقداسي كابزن كابتن كم دليتنا ناقلابتنا كنا نبوك يكونس بقبو سرع بزخونا مقدينتي قال كنا تصنع يقبعنا أجزابير قال كنا مهارو كلنا كنفلط أنت دلينا نايتي قال حساب كردانا ملأت بزلو مقدي كنحيزو يقبعنا مصحف قدوس حدا مصحف كم زخونا كنفلط لنا مصحف قدوس بزح مصحف يكون حدا مصحف أو شتو بنزتفر على مصحفتي زحزة حدا مصحف سازي نايتي دبداب نايتي ملأختي حساب كردانا سرع زخونا نايانا بابا مقدي كلونا يقبعي دساب زبالنا كنسل بنا كننب ازي نايتي قال زلنا تراردا نصور ويدما قلتي رديت كلنا يحجزني سرع زخنا عبابيا منفساوي عبيتنا بيوتنا أي رأي لازم جيزي وسيدنا نتي قال بقبو بسرعة كنا نبغو يقبعنا كاب ببجزيو حبز فترات جميركا دخلوا نام عبلا ذات ساعات ناوسخنا ببحدا نتي قالوا كنوص أو كنا نبغو يقبعنا زي سرع زخنا نعمنا بابا مجدي حدا النبابنا كنا نبغى كلنا رأسنا كنجم كنفتش معركة لي نبغى الله مستيق على معركة لي وهذا الله نتي زنب قوت رديون ديو كن مرمروي حجزنا سؤال كابزن كابتن معك أني زي باللغنا النبابا مجدي نهيوات كان زي هالناس كيدا يزخون كم أنا تكيدا دما نتي قال وانا حساب قلت يزخون حساب كردو عزيز أصلقامي صور سنسي بسرعة مقاتي مدب حيزنا نتي قال كنا صنع كنا نبب يقبعنا أتي قال أي حساب نتي كنا صنعوا زاد مدبنا كفلي دقاقنا من باب عزيز حقزيو أتي علاماتي قال كرد أكاتي قال مسيواتك كوها دنبر كتودو أطرح كوني بلون كابزود أكان جزاء أكثر إيه أكونن تيم أختي ترديو كاتي نتيك قال كناي مأزاز دليتي وكنا نبوك جبرنا زلوا سلازي كم زترد عني كفلت مسيواتيوني واحد كلام زلوا رجس إني كوني جباني سلازي نتي زنبو زلوا كفلي جينا أبنت كم تعنتوا يزنبونايو أما عرفش مونتا نهميا تبتحي نتي كفلي دقاقي بمن باب نايتي كفلي حساب ملأختو أبو زلو سرح أملاخ انتهي كبركم زلو نهيواتي ملأختي نايتي زمن زنبرو لوطي أب شعوز زمت صاطي انتهي عنت هيوات نيروم انتهي عنت كبابيهم زمرالوس نيروم زي ترديوكا أب هيوات كالما كم تتقرو كترئي منتا مدقيقام أزيو يحقزيو نتي زنبب كايو كفلي أمبيوكا كاو جميلكا نهانتسكا كتكيد نقابلنت معرف حدا كسع معرف حموشتا ويدما معرف عسرت تنبيبا أي صباح مدبي دما كاو عسرت حدا نحكوينو أقديما نزلو كفلي أمبيبا نايتي حساب نايتي ملأختي انتاي كم زنبراري قصل نعبي زخيد نايات سنانا قامي قدياب حيواتنا يفتري
أبصنا أنا كهلوز بقوت سالسين تبيلما أتي كفلي ننبو زلما كفلي أتي عودة نبا كنا فلطوي كباناي زي هندبت كفيتك تنبو نبا نيتي من أختي نيتي ننبو زلما كفلي حسب انتاي مالت مخانو بنتصور كاين حزو نتي تقسي تراي أوصينا أتي من أختي زيبلو كنبل كنف أنا أخلي نأبنت أمعرف شمونت نهميا ينبه انتلقو أبو كدمي أزلو تقسي كري كدمي أزلو معرف كري نايتي مصحف حسب كري أبتي زمن محداس كم زنبرة ناي نهميا مصحف نهميا ورسي إنا نزران نرخو زلنا معرف شمونت كما يلو زيك مسيو كرد أنا نايتي مصحف حسب مصحف إزراون زلو ركب زي مردو أتصبي وحق زنايو بتي زمن زنبرو نبيات بعل حاجة كريم كلنا نايتي كفلي حسب مولو من أختو أمنتاي زمن أمنتاي كونتات وشتي كوينوم نزيك على كم زعينة ملتيز هو زلو كنرئي منتان أتي عودنا باب مفلات صبوي نأبنت حجي هندبت أما كان زلو حسب أتيو هندبت زيبلكو التحسس والتروجما كما أكل قنصل كاوسخا كل ترجم بمهاب تي تزاربا تي حساب زهب زلو زيبلو نتوي مترجم زي قرع ناي مقراربا وينا زراربا مقدي أيكونا قال أملاكون نتهنص زخيد حسابي زلو أما أكل قرص أبيلنا نتي كفلي زيبلو ترجم كدبو أيقبانا سلازي نتي حساب صبو يلو كرد أنا انتاي مالوت مخانو زدقاقف مصحف سلازخانه زدقاقف تقسي زدقاقف معراف زدقاقف كيدان سلازخانه ناي بولي كيدان مسحدش كيدان ناي نفس وكف مصحف مستيكا لمصحف نادقاقفنا انها نصنع كنا نبب يقبانا سلازي أما أكل قنصل كاوسخا أبيوتكا ويدماتي قال أملاخ زي بلو نقرات مبال نتي منفساويነት ነው ዝሕግዝ አይኮነም ምክንያቱም ናይ ሓደ ሰብ ናይ ክርስቲያናዊ ህይወቱ ከማተረጓጉማ ቃል አምላኽ ይዝኸይድ አተረጓጉማ ዘይጥዑ ንሕኮይኑ አነባብራዩን ከምኡ ዝተጣዋውያ አነባብራ ይዝኸውን ከምኡ እቲ ቃል ዘይብሎና ጸልቁና ወጻኹ ዝነብር ንሕኮይነ ከምኡ ድማ ህይወተይ ሙሉእ ዘይኮነ ዝተቆራረጸ ዓይነት አነባብራ ሙሉእ ዘይኮነ ሓሳብ ሒዘ ይዝኸይድ ስለዚ እቲ ቃል ሙሉእ ሓሳብ ክህልወኒ ናይቲ ቃል ትርጉም ድማ ጥዑይ ኣተኣረዳድኣን ኣተረጓጉማን ክህልወኒ ይግባእ እዩ እቲ ራብዓይ ክህልወና ዝግብኦ ነጥቢ እቲ ዝተረድኣናዮ ነቲ ዘንበብናዮ ክፍሊ بناتنا مجدي بزرد أنا مجدي أبترازنا مصحفي أتي قال كبلون زدليو حسب مس بتيناتنا قانقوا بتيناتنا أتحسسوا نوعو كنجلس كنا أمتو كلنا أتصبح مسيوتنا كوهاد يحجزنايو كنتي تقصي قديحكا مصحف مقامات بزح حيلي ترجمون أيلوني كنت تي حسب أبو زلو حسب بزرد أني مجدي أبو مزتفت نتبتات نتي زترد أني قالت بناتي قانقوا أمتوكل له أزيوز هنز ويدماني هوتي أبتي هوتي تي قالك وهادي حجزني تزي بزرد أنا مجدي نتي تقسيكنا أمتون كنبرهون كنفتن حجازي نتبيو تحمشي نتوي قال أملاخ كنصنع كلناتي لو حادث أجم ننبب كلها حطتات بزح حطتات يمتص حسابات كزوسد انتي مالتو زي رد أنا بزح نجارات كمتصخيو زي رد أنا حسابات بزح كهلو خيو سلازي حطتاتنا أكندي نتي حطو نمملاس نتي كننبو زقب أنا كنقصلو زقب أنا ناتي مولو حساب كم قراص أكني مقراص نتي حطتاتنا أول أطوي أبتي ترازنا مقامات أما كان التي من بابوشتي نتي كأنام بكايو كتكيد كلها
كدغاغمو كلخاون اتي تركم وي دما تي حتوتاتكا ناتملس يخيد سلازي نحتوتاتكا اطراز نامتكا مستي مصنعتها غيزي كتوسدلو منتان فليخا كتوصو من باكا مسوداكا نتي حتوتاتكا دما ملسي رخيبلو دي وي دما زبلص مصنعتي كغبرلو يدلين يديو سبات مهتات يدلين يديو نزبل نغرات كتانس منتان حتوتاتكا عبينو اطراز نامتكا مخاد ازيو حغازيو قال الله كنصنع كلامنا كابز حجزنا تي شاي نطبي اقدستي حتوتات بمحتات نيتي قال ترجم وي حسب مركب ዝተወሰነ ሕቶታት ኣለዋ ነዚ ዝሕግዛ ሕቶታት ኣለዋ ንኣብነት ማዓስን ኣበይን ተጻሒፉ ኢልካ ትሓትት እቲ ዘመን ሕጂ ንኣብነት ኣብቲ ነህምያ ዝረኣናዮ ሓሳብ ውሽጢ ኣብ ምንታይ ግዜ ውሽጢ ከም ዝጸሓፍዎ ክትርኢ ቀሊል እዩ ዝኸውን እዚ እቲ ዝተጻሓፈሉ ግዜ ካብ ምርኮ ባቢሎን ከም ዝተመልሱ ከም ዝኾነ ነዚ ክትርዳእ ነዚ ነጥቢ ድሕሪ ምርኮ ባቢሎን ወይ ድማ ድሕሪ ምምላስ ኢልካ ናይቲ ዓውደ ንባብ ሓሳብ ከተቐምጥ ትኽእል ካልኣይ ንሓተሕቶ መን ከም ዝጸሓፎ ንመን ከም ዝጸሓፎ ብዛዕባ መን ይዛረብ ከም ዘሎ ምርዳእ ድማ እቲ ካልኣይ ኣገዳሲ ሕቶ እዩ ዝኸውን እቶም ቀዳሞት ዝተጻሓፈሎም ሰባት ኣብ ምንታይ ዓይነት ኩነታት ነይሮም ክትርዳእ ከለኻ ናይቲ እቲ መልእኽቲ ኣብ ምንታይ ኩነታት ከም ዝተጻሓፈ እቲ መልእኽቲ እንታይ ዓይነት ሰባት ይዛረብ ከም ዘሎ ምርዳእ ነቲ ናይቲ ቃል መልእኽቲ ክትረክብ ኣዝዩ ሓጋዚ ዝኸውን ስለዚ ንመን ተጻሒፉ ምንታይ ዓይነት ኩነታት ወይ ድማ መን ከም ዝጸሓፎ ምፍላጥ ኣዝዩ ሃናጺ ዝኸውን ንኣብነት ኣብ ብሉይ ኪዳን ቀዳማይ ሳሙኤል ይብለና ካልኣይ ሳሙኤል ይብል ወሲኹ ድማ ቀዳማይ ነገስት ካልኣይ ነገስት ይብለና ቀዳማይ ዜና መዋዕል ካልኣይ ዜና መዋዕል ኢሉ ዝደጋገም ዝመስል ታሪክ ወይ ዛንታት ከቕምጥ ከሎ ንርኢ እቲ ዝተጻሓፈሎም ዓውደ ንባብ ምፍላጥ ወይ ድማ እቶም ቀዳሞት ንመን እዩ ተጻሒፉ ንምፍላጥ እዚ ናይቲ መጽሓፍ ትርጉሙን ክርዳእና ይሕግዝ እዩ ብፍላይ ድማ እቲ ቀዳማይ ካልኣይን ዜና መዋዕል ነቶም ካብ ምርኮ ባቢሎን ዝተመልሱ ዝተጻሓፈ ብምንታይ ዓይነት ኣካይዳ እግዚአብሔር ነቶም ነገስታት ብምእዛዞም ይባርኾም ከም ዝነበረ ምስ ኣምልኽ ጥዑይ ኣካይዳ ዝነበሮም ነገስታት ስሒቡ ኣውፅኡ ብዛዕባኦም ይዛረብ ከም ዘሎ ዝጸሓፈሎም ዘለዉ ሰባት እንታይ ዓይነት ኩነታት ከም ዘለዎ ምርዳእ ንመን ከም ዝኾነ ምርዳእ እቲ ትሕዝቶኦም ጽቡቕ ገይሩ ክርዳእና ይሕግዝ እዩ ስለዚ ንመን ተጻሒፉ ምፍላጥ መን ድማ ጽሒፍዎ ምፍላጥ እቲ መልእኽቲ ኣጸቢቑ ሓይሊ ሂቦ ክርዳእና ኣዝዩ ይሕግዘና እዩ ካብኡ ብምቕጻሉን ኣብቲ ክፍሊ ኣብቲ ነንብቦ ዘለና ክፍሊ ውሽጢ ኣዝዩ ኣገዳሲ ሓሳብ ወይ ድማ ናይቲ ምዕራፍ ዋና ሓሳብ ኣይናዩ ዋና ዝኾነ ጥቕሲ ኣይናዩ ፈሊኻ ክትወፅኦ ከለኻ ንኩሉ መጽናዕትኻ መእሰሪ ይገብረሉ እዩ ብዛዕባ እንታይ እዩ ዝዛረብ ዘሎ እንታይ ክገልጽ ደሊ እዩ እቲ ሓሳባት እናሃነፀ ዝኸይድ ዘሎ ኣብ ምንታይ የተኩር ዘሎ እዚ ምፍላጥ ናይቲ መጽሓፍ ዋና ሓሳብ መልእኽቱ ክንረክብ ይሕግዘና እዩ እዚ እቲ ጥቕሲ ኣብ ምንታይ ሓሳብ ከም ዝተመስረተ ክንፈልጥ እነዚ ሕቶ ምሕታት ኣገዳሲ እዩ ካብኡ ምወጻል ካብቲ ኣገዳሲ ንብሎ ሕቶ ውሽጢ ብዛዕባ እግዚኣብሔር ኣምልኽና ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ክፍሊ እዚ እንታይ ይዛረብ ኣሎ ኢልካ ምሕታት እዩ ናይቲ ክፍሊ ዋና መልእኽቲ ናብ ኣምላኽ ከጠምተካ ናብ ክርስቶስ ከጠምተካ ህይወትካ ኣብ ክርስቶስ ወይ ድማ ናብ ኣምላኽ ከጥምት ህይወትካ ኣብኡ መሰረት ክትገብር ብዛዕባ ኣምላኽ ብዛዕባ እግዚኣብሔር ኣምላኽ እንታይ ይገልጸለይ ናብ ባህርያቱ ኣብ መንነቱ እንታይ ክብለኒ ይደሊ ኣሎ ኢልና ብዛዕባ እግዚኣብሔር ዝምህረና ትምህርቲ ክንወስድ ኣዝዩ ኣገዳሲ ሕቶ እዩ እቲ ሻብዓይ መምርሒ ምስቲ ህይወትና
ከመይ ነቲ ቃል ነዛምዶ ኣብ ሂወትና ከመይ ነተግብሮ ዝሕግዝ መምርሒ ዝኸውን ቃል ኣምላኽ ክትገብሮ እንተዘይወሲንካ መጽንዑ ጥራይ ትርጉም የብሉን ዕላምኡ ድማ ሰባት ክእዘዙ ንምትግባር ክሃልፉ ስለዝኾነ እንታይ ኣምላኽ እንታይ ክገብር ይደልየኒ ዝብል ሕቶ ክምልስ እንተዘይክኢሉ ሰብ ወይ ድማ ነዚ ክሓትት እንተዘይደልዩ ቃል ኣምላኽ ትርጉም ኣይህቦን እዩ ወይ ድማ አንጻር ቃል ኣምላኽ ወይ ድማ ከም ድሌቱ እናተርጎመ እቲ ቃል ዘይብሎ እናበለ ክቕፅል እዩ ስለዚ ኣብዚ ሕቶ ውሽጢ ከመይ ገይረ ምስ ሂወተይ የዛመዶ ዝብል ሕቶ ውሽጢ ገለ 5 ሕቶታት ክሓትት ይግባእ እዩ መጀመርታ ክቅይሮ ዝግባኣኒ ልምዲ እንታይ ኣሎ እዚ ክፍሊ ዝነግረኒ እንታይ ዓይነት ልምዲ ክቅይር ይግባኣኒ ኢልካ ትሓትት ይግባእካ እዩ ካብኡ ብምቕፃል ድማ ክነስሓሉ ዝግባኣኒ ሓጢኣት ኣሎ ድዩ እንታይ ኣብ ሂወተይ ዘሎ ለውጢ ከምፃሎ ዝግባኣኒ ኣካይዳ እዚ ምሕታት የደሊ ካብኡ ብምቕፃል ክእዘዞ ዝግባኣኒ ትእዛዝ ኣሎ ድዩ ኣምላኽ ኣብ ሂወተይ ከተግብሮ ዝምህረኒ እንታይ መልእኽቲ ኣሎ ራብዓይ ድማ ክኽተሎ ዝግባኣኒ ኣብነት ኣሎ ድዩ ኣብዚ ክፍሊ ውሽጢ እንታይ ኣብነት ይረክብ እንታይ ዓይነት ክቀድሖ ዝግባኣኒ ሂወት እንታይ ኣሎ ኢልካ ትሓትት ኣብ መወዳእታ ድማ እንታይ ዓይነት ተስፋ ኣብ ሂወተይ ይህበኒ ክሕዞ ዝግባኣኒ ተስፋ ኣሎ ድዩ ኢልካ ድማ ነዚ ብምሕታት ኣብ ሂወትካ ነዚ ተግባራዊ ዝኾነ ነጥብታት እናሃነፅካ ምኻድ ኣገዳሲ እዩ ስለዚ በዚ መሰረት በዘን 7 መምርሒታት መሰረት መጽናዕትኻ እናተሃንፀ ምስ ቃል ኣምላኽ ዘለካ ፍልጠት ናይቲ ቃሉ ፍልጠት ኣብ ሂወትካ እናወሰኸ ናይ መጽናዕትኻ መገዲ ድማ እናማዕበለ ክኸይድ ይግባእ እዩ ኣብ ምንባብ ጥራይ ክወሰን የብሎን ካብ ምንባብ ሕልፍ ኢሉ ድማ ነቲ ቃሉ ክተጽንዕ ግዜ ትወስድ ሰብ ትምርምሮ ሰብ ክትከውን ይግባእካ እዩ ካብኡ ሓሊፉ ድማ ነቲ ቃል ምምርማርን መጽናዕን ጥራይ ክኮንስ ኣብ ሂወትካ ተተግብሮ ሰብ ክትከውን ይግባእካ እዩ ካብኡ ብዝሓለፈን ብዝበለፀን መገዲ ነቲ ዘጽናዕካዮ ነቲ ትገብሮ ዘለኻ ሂወት ንካልኦት ድማ ክትምዕድ ንካልኦት ድማ ክትሃነጽ ክትስእከልኻ እዚ ኣምላኽ ዝደልዮ ሙሉእ ዝኾነ ክርስቲያናዊ ሂወት እናተሃንፀ ዝኸይድ ክርስቲያናዊ ሂወት እናማዕበልካ ትኸይድ እዚ ሓሳባት ዝሃብኩም ገለ መምርሒታት ዝሃንጽ ከም ዝኸውን ተስፋ ገብር ብዛዕባ እዚ ዝነበረ ትምህርቲ ገለ ርእይቶን ሕቶን እንተለኩም በቲ ተጻሒፉ ዘሎ ኣድራሻ ክጽሕፉለይ ክጽበየ ኣብ ሂወትኩም ድማ ቃል ኣምላኽ እናተሃንፀ እናወሰኸ ክኸይድ ጸሎተዩ ኣምላኽ ይባርኽኩም ወይታ ምሳኹም ይኹን